أوسعنا إن ك ك إن شيء وعويل قف محبوسة أو محبيسة أو دمير كيسة إن عن كأسيا حالة دي سو عبسي أي كجيرتو واي بورجا بسؤالها إن ودول اللي جاي سؤالها فشحن وويدينه وصح ده براه بالشدة فالعلم ده براه بالشدة إن كجيرتو آديات إن سؤال وعويل وحن قبضة عن كل عاي وجريمة أنا وح كل عاي وجريمة ولا جريمي معناها سؤال جريمة أوي أنا كوب لابي جيج جيج مان وكوب لابي دنك الله إن جت صيمة هي بل دنك كلانا أينو كأجن بولشوي وكوب لابي هذا الكيسة نجيب داي محمد أيه كمل السوشيال ميديا برا بولش داي نكوب ده شيء لاي إنك استون شعلة هنا نحوجا سوق هنا وحيري قبضان حب تيدا لو إيدين أيه إيه المها إيه ده أي حد داي لفت دواد بني بل يد لفت دي بحلوه نقول صاحب يرسل هذا برنامج شان كوي جينا بلعبك على دقيقة الصومالي ده تاسو سامي كل دول دبعا يلاتي الدبع قبل دبعتي سن أو لقوم مجا كان يوسف أو دبعتي كسو قاعد أي كده مركي نيكي قبل سرقال كم ده عدا مذا ليو بوليس كا أما عدا مذا بوليس كديجان كو كوجيري وده تقال ده عفرت عدا مذا إنه يكون كلا فرما هراء قلبيات كسيتي adaba gabadhaasay dhibaato kasoo gaaray dhibaatadaas oo aynan wax garab ku heelin balse kulkii dambe sababtay ilaa iyada lafteeda caafimaadkeeda ay saameyn ku yeelato waxa la sheegayaa in dacdo hadaba dhacday oo maalmihii u dambeeyay aad oo wada siiba u baahiyeen in lagu magacaabo Ismaaciil Buurgaab oo ka mid ah wariyasha deegaanka Soomaalida taasoo ahayd in ay qof kale oo nafteeda u dhalatay qoomiyadda oromada ay ka qaadatay ilmo yar hadaba ilmahan ayay gabadhu sheegtay sida ay wareysiyada ku sheegtay markii ay booliska wareysanayeen iyo sidoo kale markii wariyasha laftooda oo in falcelintooda dib ka dhageysan doona ama dib ay iska dul istaagi doona ay ku weydiinayaan xabsiga gabadha in ay ragateenayeen oo lagu ragateenayo lacagna laga cunay isla markaana la lahaa ninkaagi ma dhibanayn ee waxa uu ku xiran yahay canfarta halkaasna hadii aad lacag keento ninkaagu waa lagu soo hadalsiin iyo marimo noocaas oo kale dhibaatada ay gabadhaasi ku dhacday ayaan hadaba noqotay mid gabi ahaanba daaha la saaray ama go' lagu daday halka ay bambuurin xoog la yeeshay gabadhii u dhalatay qoomiyadda oromada dabcan dad islaamayaanna qof ilaa dulmiyo kama hadlayno balse laakiin waxaan la soconaa in gabadhaasi dhibaatada ay u geysay hawshan in ay ahayd qalbigeeda oo horeeyay in muddo ay dowladda iyo shacab toona in ku baraarugsaneen daba dadka ayaa siyaabo kala duwan uga hadlay waxaan maanta doonayaa in aan saaxiibkii Muxuddin show laba Muxuddin baas ka wareysan arintaas aan yar doonayaa bal saameyntay Muxuddin oo soo dhaw Muxuddin hadii aan ku bilowno gabadha lagu magacaabay karaan waxa weeye dhibaato badan ma soo gaadhay ninkeediina dagaalkaas ku dhintay bal gabadha horta iyo dhibaatadeeda maxaad kala socotaa aad baad maadsantahay maalmihii ugu dambeeyay arinta social media ay sidoo kale ahayd gabar baa ilmo haday markii hore waxay ka soo bilaabatay sheekadu referralka gabadhan qoomiyadda oromada u dhalatay ayaa ilmo ku dhashay referralka kadibna ilmihii ayaa laga haday sheekadu waxay taagnayd markii hore naag baa ilmo haday ayay taagnayd baad goob ayaa la galay anagu ugu mahadcelinayna Ismaaciil Buurgaab media uga mahadcelinayna shaqadii ku ruuxda badnayd uu qabtay kadib markii hawshiisa ahayd ciidanka liyo booliska ciidanka booliska aan dhahay dabcan afwan ciidanka booliska lamaha maanka qabaleeyada xafadaha masuuliyiintooda waa la wada hawl galay shacab iyo maaragtay dawlad midna toona lagama seexan arinka ayadaas la socotayo dhamaantaan uur ku taalaayeen uu noqotay maadaama aan aragnay hooyo dhibaateysan oo ilmeedii oo nool laga hoos dhaftay arintaas way weynayd dadaal dheer kadib oo lamaha amaanku ay sameeyeen iyo wariye Buurgaabo ay sameeyeen gabadhii iyo ilmihii waa la soo helay way hadaba su'aashi halka ka soo baxayso waxay tahay adiba ay ahaan lahayd ilmahan in loo xaday in la iibsado in laga ganacsado ilmo xilliga ma joogin mar hore la kala toori lahaa oo de suuq la gelin lahaa ama weenadu ka sii bixi lahayd deegaanka badi dalka community joogteen isla maalinka ay xaday ayay la sii bixi lahayd soo saasma laakiin guriga lagu hayay halka waxa kaaga cadaaneysa inuu kiis kale meesha ku qarsoon yahay ayaa kaaga cadaaneysa gabadhii markii la soo helay waa la wareystay su'aalo dadka inta badan ay ka falceliyeen ayuu Buurgaab weydiiyey gabadha anyhow ha ahaatee wariye Buurgaab isoo kiiskiisii wali u sii wada sidii bulshada faahfaahin uga siin lahaa ayaa gabadhii markii afkeeda waxa ka soo baxday ilmahan sababtan u qaaday waxa ay lacag iga maqan
لعقت ويا كاغم مكنت ويلي بور جابو وحي تري جابر داني جابر نين كان المها دالي ولاشيس يتو يدو اي ساغا يا نين كان ايانا لو ذا هيلتيني العقل بقولو كنا بالله يجعوني او صوت محي تايغالي صوتو حي تاي نين كيجي او كم اذا عيدا مدي لي بوليس كي دغال كي كوغيريو دي قلبات كسيتي كسعودي دواني هي ودن بيسي كسعودي ايو كوغيريو دي نين كيغالي نمر كونولي هايو قولي عنفرتا ايا هايستا أي شيء كذا هاي، and سنن كي يقول لسه دايو أيام بتبادين يبتري، ويا هذا بس سؤالك خلاص وبحية، أرمك لو ويا وين بس وبحية، وحال الشيء قبلنا إني لح عرورة لذا، لح ذا عرورة مت كم إذا كرنيل كهذا أي هوش سكوت جرتي بتبادين تيسة، أي ودا شيء، شن تكلا وحي أكل ده شيء دورنن أو كم إذا إذا ما ده اللي يقولي سك، أي أكل ده شيء، قبلنا لفتيد وهوي ولح عرورة أي هاي ستة، أنا قد درنسن hooyada ilmo ka magnaanay inay dhibaateysnayd oo dulmanayd oo hooyada ilmo ay dibgeysan bal hadduu ninka oromkihi iyo naagahaas ay sheegtay gabadhu ay hawshe ka dambeeyeen oo ay ma aragtay en niyo en ay sheegeen afar inay ay ku haystaan anyhow kiiska waa balad faamil kilmo ka magnaa kiiska waxay ku leeyeen farbay ku leeyeen qolki baarta loo laad inagu ma niin deelaami dibbarista wariye buur gaabana dibbaris ma laakin فاهمت كسب به دون الدولة دون مسؤولين فالعلم تشوشال ميديا تاني على سعته أنا كوبلابة جيج جمان وكوبلابة دن كلا إن جت صيماء هي بل دن كلانا أيونو كأجن بقول شيء وكوبلابة هذا كيسة إيشو يجي مركا نينكا إن مكاننا استغلفتي سهلامين تي ده نينكا مكان كيس كهال جد قالوا إن جالتو دي مجين دي بلاه دي شيء يصير هاي لعك بيجا قاده هلا دبقر الشيخ سعفرنا كم قيم وحكم إذا دتك يجون كم كابل علي نجيب داي محمد أيه كم إذا سوشيال ميديا برا بالشدة ينكو جد شراي إنك استون شعلة هنا حقا سوقان وحيري قبض عن حق تيدا لو أذين أيه إيه المها إيه ذو أي حد أي لفت دواد بني بل يد لفت دي بحلو قنق أدواد بني يد لفت أوايو المها واحد وقعد أي صوت وقعد هل أقعد يعني لو بدك دين وين وحكم إذا عبد الرشيد دناني أو سوقنا إن ك إن شيري وعويل قف محابوسة أو محبيسة أو دمير كيسة إن كأسيا حالة دي سو عبسي أي كجرتو واي بور قابل سؤالها إن ودول لغاية سؤالها فوشحن وويدين واسه هذا براه بلشيدة فالعلم ده براه بلشيدة ينكو كجر يعني سؤالها أطلق إلا ودي ما ينقف محابيسة سؤالي كسا آدياك إن سؤالي عويل وحان قبط دهن كود عاي وجريمو يعني وحا كود عاي وجريمو ولا جريمه معناها سؤالها جريمه قوي سؤالها لو ودي سؤالها لو ودي جريمه ها حقوق الشخص جنا ان لو حد غدبو ما حفظ الصحفي نمدو وها وي انو قف كدحدحات كا اهادو اي بور غابو ما اسغا يعني ان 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 المها دلي وساد الكلودي برا بلشدان ولي كوغدي جيرا جدد انغ ما ان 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 اسماعيل بور غابو وريها نغا رول موديل كانغا ان واخ كشيغنا ما واي عبد الرشيد سوون و خولاي هي عبد الله محمد اسو برا بلشد ان كو غدي جيراي غبدان لفتيد وا دولمني دولميغا لغا غالاي وا ان لاعدي اغران waxay u baahantahay in en xididada dib loogu noqdo yani hadda halka kasoo bilaabta hawshin dib loogu noqdo sirtu meesha ka qoranto in loo ee alshakur qorane ayaa isaguna xulay saxafi buur gaaba inuu xabsiga dhaxdiisa ku wareysto eeday sanadiide en naxsan oo dambi lagu hayo sharciga fasaxaya buuya سؤال كله. جواد أمريكا محبس. ها محبس ويدي ودم بيله. بالواي هاي. إن أنا كسر هذا أنا سوق بقبي. إبراهيم عبد القادر أو كم ده مسؤولين تي دجان كسر ماله ده. أونن دل يرا في فرعونة. إسمه نحوي كيس كجواد ده. إنه إلما حد ده. الله جو إذاي نيو. شك وين با يجعل. جواد ده حد جود وين با لو لو سميه وإن سم عدا. سم عدا. ها. سمعت لفتي وين ليلى عليها ها سمعت لفتي وين ليلى حتى قبيل كا يسمعت دي سوين ليلى عليها او حبتي حالي سو بحضي بيدي يتن يضع يسكو بالاس جريه وجد هذا الكحوين قبل لفتي ويدل ما يسنت هاي دم يد هالو قال مركا انت عن كسو قبل قبيل براها بالشد ادب له هذا لي تني حالي شكل مهدي جينو بالمركا انت كان ما دون انت سوى تطيع سوق هذا boqolal qof arinta ka horyimid oo dambiyirkooda diiday dadku markaas yaba kala duwan beelaha Ismaaciil Buurgaaba wariyay ayuu ahaa oo dabcan de kiiskana waa uu la socday
سنة من سنة هاي أما أنت كلاس عضنا ده قبل ما نحكي سوسي هين مش مركي اللي ما دام عددي ونكوينه ده بعد هذا قبل ده يصير العدد ونكوينه وهذا اللي بنبغى لك يا بقف كارد بيرين وكوين هذا دوب بنقول نهرب فرقا إسماعيل بورقا بالسؤال هي سمعت هنا صور نقلنا سؤال إنه عيبه هذا هو اللي يصير إن وحياة هاي السؤال هي صح كم ده بورقا بو من كاجم حد قسم رويدي من كاجم حد قسم رويدي وين أن يهوية كويس هذا ميانا المدلة ميانا هو يا هاي معناه إنه مركز صحفي هان وهالينه أن أي وهالينه ترين قف كوين ليلة عليه دبعت السنة طلبة قف تدم بلغو سوق طي حالة دي سبب لغاية ومن تعال إن إن تدجني إن ورئيس لغا قاعدة أنا جا إلى ما حبه هنا لكن اسمع البرج أبو جدي صحيح سوف فاهم ديري وجه لها قبضان إحمان إيه كمان هين كمون هين حب بدن كمونه ينين قبضني قبضني بحب بدن كهي اللي ما هلا جحدي بركو حاس ليك الرئيس مع البورقة وعدي مو برادين يي ما وفير نبا يعني قبضنا لفت دين الدول منطقة مو نفيرن أكيد لنا أمان كيو إن دمباري دمبارياش ديجانكا أيانو دين نارين تاس يا ففاين كسوسار قبضني ولا حرب ولا ليه ذي قبلك لو لسه عضو يو سي شيء جيس قبلا يي دي بي بي شيء جيس أرنتن طبعا قبضنا ولا يسبدين للسعر ولا كيف يست وقت ما هو كتير يجون مهندس قبضني من خلفي كده مسمى حرام تام سوري سيدا التاس إنه كم ورا هينو حكلام سؤال وحكلام سؤال صوت الله ما أمان كيو تالا وايه هاي صاحب يا لنت هاي أنا كسر فيري نبرامش كيف كوي يجي نبلع عدد في العلن تي كذا لطي وربحين تي كوي عندنا هيد قبلي المها قادتي اللي بنا هاي دنا هاي كده مركي الله هلا هو يدي المها لقى قادي كده بنا قبلي نا يسوع بحدا أرنت يا اللي بعتله وجيسي ولوش يجي هنا الكار لوش رجعتين يا كده من إنك يديه عن فرصة تقال دي قدو بس كده أنت وسراكيشي كم ده هذا ماذا لي بولس كمركي ولا ليش رم كنا بولس كده جانكا أدبا في العلن تاك الدورة كذا لتي طبعا بدك أنت بدن وريها سو حكة الرادين هي سو سي متوع النماء دي وحكة مو بدك غاربة وحي على كل شيء لكن وريها الشقدي وري النماء هيستي وقبل بعد تيسنا الرادين هي المه هي كده من كيس كلوب ولاستي بدك أنت بدن هذا ما سار هي بس لكن هذا ما هسي وحن أنت كلاس عنا وريه وح كترجلا موسى نص مينين ما نكوين قبل ده دبعت هذا شخصي كا بس لكن دبعت هذا قبل ده هو يده دبعت سنيد أمبو وريه ولب بعد كوب يلمه هذا كدمنا وهلك إلهي كسر أستري طبعا بل في العلن تاسي أنت يعني تعالى أنا كسر في الرأي وحيا طبعا أركت هذا كل دوين إلا حالي سيدوي نقدر حسودي على ده سوشيال ميديا كارها فيسبوك taay aan jacayl inaan ku saafmeero bal waxyaabaha kale ka soo cusbanaada ee gabadha barnaamijyadeeda iyo dhibaatooyinkeeda iyo dabcan waa la xidhaba la leeyahay mikarnagu in la sii daayn karo ma ogin laakiin baaritaanka waa socda iyo hawlaheeda dib ayaan idin kala soo socodsiin doonaa waxaan ka ogaanay inta iyo nabadgelyo saayinood kale adiga